لا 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 السلام عليكم دوستو امید ہے تسی سارے ٹھیک ٹھاک ہوئے لو جی کھیری پٹڑا سودا ہو رہا ہے جڈ بلیک دا جی کنولا بکرا منڈی دے اوپر پہنچے اج اینڈ تک ضرور بنے پھر دیکھ رہے کیویں بندا سودا بھائی کھیری پٹڑا سودا ہو رہا ہے کنا دی لینتھ ودی ہے دیکھو بھائی بہت سنی بکریاں لے کے آنے بہت ودی بکریاں بہت ٹاپ کوالٹی دی نے جی کھیری ہے جی لو جی کھیری پٹڑا سودا ہو رہا ہے لكن بندا سودا اینڈ تک ضرور بنے رہے سارے دیکھ بکرے آ لوئی چاچا صدیق کروا سودا آہی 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 لا لا دو بکرے دا سودا ہو رہا ہے
لقد دو خسی بکران دا سودا ہو رہا ہے ٹاپ کوالٹی ہے جی تے بھائی گا 33000 روپے لگ گیا ٹھیک ہے جی دیکھ لے کیویں بندا سودا اینڈ تک ضرور بنے رہو لوئی تیجی چوتھی تھا آیا ہن دیکھ لے کیویں بندا سودا بکرے ٹھیک نے ودیہ کوالٹی دے لوي
ਜੱਟ ਬਲਾਕ ਬੱਕਰੇ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ ਲੋਈ ਕੁੱਤਾ ਗਿਫਟ ਕਰਦਾ ਇਹਦਾ ਤੇਰੇ ਨਾਲ ਨਹੀਂ ਨਾ ਵੱਡ ਲੈ ਕੌਣ ਦਾਗਾ ਠੀਕ ਹੈ ਆਹ ਨਹੀਂ ਜੱਟ ਬਲਾਕ ਬੱਕਰੇ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ ਗਿਫਟ ਕਰਤਾ ਕੁੱਤਾ ਕੁੱਤਾ ਬਣਾਉਣਾ ਪੁੱਤੀ ਸੌਦਾ ਹੋਇਆ ਬੱਕਰੇ ਦਾ ਚਾਚੀ ਨੂੰ ਕਰਤਾ ਗਿਫਟ ਕੁੱਤਾ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ 30,000 ਦਾ ਬੱਕਰੇ ਦਾ ਲੋ 30,000 ਦਾ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ ਬੱਕਰੇ ਦਾ ਲੋ 30,000 ਦਾ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ ਦੋ ਕੁ ਲੈ ਨਹੀਂ ਰਹੇ ਹੋਰ ਕਿਹਨੂੰ ਦਾਤਾ ਪਰਵਾਹੀ ਵਾਲੇ ਨੂੰ ਲੋ 30,000 ਦਾ ਸੌਦਾ ਹੋ ਗਿਆ ਬੱਕਰੇ ਦਾ ਲੋ ਜੀ 30,000 ਰੁਪਇਆ ਲਾਤਾ ਦੀ ਫੇਰ ਪੈ ਗਿਆ ਰੌਲਾ ਡਬਲ ਕਰ ਲਈ ਜਾ ਦੇਖਾ ਤੈਨੂੰ ਹੁਣ ਲੈ ਛੱਡ ਦੀ ਦੇਖ